السلام عليكم ورحمة الله وبركاته. إن حسيت إنه راح يصور لي سينجرين أي أما حيصور من لسين كان إن حسيت إنه ما أنت راح نروح هنا هنا كشقة يصير إنه أو شيء فكشناليتي يصير إنه كشقة يصير ما إن شيء فكشناليتي يصير مركز شقة يصير إنه راح نروح هنا هاي عضان ستارت لهها شغلة نروح هنا بروت إنه وضع يجنا راح نروح هنا أرضي مركز مجي بي سي راس كي سي ما دوني كروح هنا لقراء إن كالكوليت لتعط تبعد أوصاب حطات الكي أبريد كي يجريد كي سو كل هادو كلير لهها أول ما حطيت دبس مسافة، وتصالحه هان هان دورتي حمسة نكلا الحيوان دي، إلى إسكيسو وفوم تو بي أو كله، سواء كله حلقول مارك فايسان 90 بوك يعني 90 بوك يعني 90 بوك يعني، إنت أمرك أن تابتو، يا يوزر كسر الحيوان كحنا على حكم قولي كله، وتكه كالكوليت مكتوب تابتو إن لوس مية، أفريج إنس الله يستر أقوله، تحط إنس الله يستر، أفريج إنس الله يستر غير نمحي، حرف كسر هيستر، A B C وحصل هيستر. هذا كلير مركز لطابتو إن حكتي دوماتيس مسوحي كرسو وقف لو الله حسابين كراي إنت سنوبها النهاي يعني إنت مركز نوبها النهاي وحين تقلنا هلكم بين تقلنا وحين دول تقلنا قورما الشغالة نعيسة وحين شغالة نوبها النهاي مركز نعيسة حوية محي يوم بطنك مركز كليك لسي وبعد بودكاستين دول كليك سنين بطنك مركز دول كليك سنين وحين لسمي كورد بالي نوت شنريت كري غيب كورد لسمي غيب تا كورد كافل ندحكي محي هل كاسلين كي هل كم حلين لو حسام زي بوت 1 شيء الله يقال انه حي ايت كريكسيس شيء الله يقال بوت 1 ايت حي كريكسيس بعد حنوب هنا هل كان ان خش قينا هذا هذاك بعد الحين وبحنا هي الحين وبحنا ما انت لو يقال انه فاريبل اسمه وبحنا فاريبل اسمه وما حي واشياء اول انه سنين سيكم يرجعوا حقوق السنه فك فاريبل اسمه مكتوبات واشياء نستعمل الطنم حي يستوب ان حقوق ولي حقت الحين وبك هنا حي سي تمبريري هنو كلام محي سي تمبريري سي كوميل جارد عبتا هنو كلام محي سي كوميل جارد ان سو كلام فاريبل قوى محي فاريبل قوى شاي مركزين وغب باهم محلو يغانا داتتو داتيب قوى محي وانا نعطيينو فاريبل كاسمين دونتا حقنا معاو قوهيني marka variable isku xulayso mar inta application ku ingiriisay in xuquuq ku qaytay hadana waxaan u baahanahay ardayga xuquuqtiisa inay si kumeel gaar ah ugu qaytano tabac xuquuqtaan marka wax ka bedel ku sameeyo hadhow soo geysano alo marka application la baxtiyan xuquuqta iska tag way inta sen u baahanahay tabac variable la soo xuquuq baahan yahay koobad tabac variable la marka la sameeyo dhaw wax loo yaqaan atp ka doonaya atp waa maxay way la cadeey variable ka xuquuq nooc ma u haynaya tabac noocyo badan ba jiro xuquuqa su'aal waxa jira nooc loo yaqaano inti bacra oo aan hay shaqo soo aanu qaybiyaa tiro hall number soo loo yaqaan yani tiro bladisimala waxa jira wax loo yaqaan float ama double sidoo wax weeyeen decimal number kale kiyo waxa jira wax loo yaqaan string oo ay maxay la kiyo tagstig caadi ah la kiyo waxa jira mid loo yaqaan bool oo loo isticmaalo true or false in la kiyo yani shay nooc aan saajira dhamaantu markaa waxay qabanayaan maxay waa data type waxa inagu waxaan u baahanahay inaanu sameysno variable variable sorry inoo qaban doona ama awood u yeelan doona in kaydiyan qay decimal number way average ku xirnaa in decimal number loo gali way qaybin ba meesha imanaysa waxaan ka midtigina waxa hadda dadu fursad ashyaadan isticmaali xoyo maxay waa comment comment waa maxay in korka shaqada iyo in korka la kan garay hada korka haysta waa green color diisu xagga ruuxa ka dhigi maxay double forward slash macnaheedu yahay maxay sheegas comment ba ku jira sheegas shay la soo ran garay shay korka soo la ran garay doona ma aha ee halka ma intiga xoray waxaan u baahanahay float ba oranay variable la sameeyay kibaad color blue ya la siiyay oo sheega waa la qosay inta variable baad u baahantahay waxaan u baahanahay variable e hayn doona maadada matrix hadan loo yaqaan matrix variable qiimaha kali doona e hayn doona soo kale waxaan u baahanahay variable ka loo yaqaan physics ee maadada loo yaqaan physics cid ay haysa ko ee marks loo tanaa doona soo kale waxaan u baahanahay chemistry cid ay haysa inaad sameeyso saddex marka sameeyso soo kale waxaan u baahanahay tot ardiga tuto gisagaynaa meel ku kaydin karaayo soo kale in EFG average ka ardiga maxayna meel ku kaydinayo oo inta san sameysanay waxa matematics ka meel banu diyaari xubta lagu haynay physics ka meel banu diyaari chemistry marka ashyada waa shay memory location variable isku weyn maxay waa memory location weyn maxay waa memory location waa shay memory waa shay xub kaydinay wali xubta waxa ku dul kaydinay ama xubta waxa dul oolaysa markasta fahmid ka fahmkiis fahmid ka maxay ram kiis xogta saxay oo all isa oo si kumil gaar oo ka mid ah kumarna ram ka fogaa imina ram ka fogaa marka ram macnaheedu waa sheegid si timbareeri loo kaydiyo en waxaan tagay markaa fiyuban tagay
حصوفري بغيبت ايرلس اللي هو يقامي ايرلس ما حصوفري حكرمات شن تقنيني شن حي وان تقنينيوت بكرة شن تقنيني هل كان دوت شن تواقع حيوص لقمري محي هل الجرين هوس محي لقمري كل الجرين كان حيوش شيء نقول واحد سميسة شيء لو يقانا فاريبل ميموري لوكيشن بعض سميسة طيب ما قاعد أحاول يقانا ماتس والشيء واحد بقلك واحد كتير تريس لكن حولي نفيس ولي ما سمع لك فاريبل كان ما سمع احنا موامسيج شنو قلت ما يفشان فاريبل بعض سميسة طيب شن تفاريبل ما استعمالي بعد وحلي جدا إن العطية فاريبل في استقيم هيك اللي حقوق المرن بعد حرانية فاريبل كله يقانا ماتس قيم هيك اللي حلمي ده هذا حلمي ده هانية شيء الله يقنم حي قيمة حقوق إيمانين أوكي من الشيء اللي سندلت مجيء سنسو أغاني تيرس بوس على رأي تيرس بوس تري ولا رأي هدي بروبرتو كوس مغير هاي تكريك له تبعه تنا بروبرتو الشيء اللي بروبا هنا هاي تبعه على يقول الشيء الله يقنم حي تيرس بوس تري إيه تيرس بوس تري بهذا قيمة حلو قرا حرا نفاري بالكاد مات سهلو ديبو إيه هذا بحال قدو بتشرة هل قدو بتشرة هو يي شيء عند هاي تيب كيسو حين كديني محي فلوت مي كديني فلوت مي كديني ومعنى هذي هي محي أما أنسكست مع دبل أنسكست مع أشكون لكن دبل كسيفي دبل كيس أنسكست معه إن إحنا استعمال دبل ما نستعماله دبل كان معنيه سوحوية محي شيء كان هكذا يدي محي ليش مع اللعبة إن ميت كنا وضع سونا نسا تجس بقى سكوا واحد كسول جبر ديفولت هم فايستا لا تب سترينج يو فايستا لا تب محي سترينج يا ديفولت هم فايستا وهذه الشيء هلك إن شيء كسول كالو جبر لا تب كيس أما تجس بقى سكوا جبر لا تب كيس سوحوية محي وسترينج بعد حروب هاي لو بدينا نسكت بتر ولا تبكي عند واحد بوينت هاي أما واحد نمبر أو دوني ولا نمبر خاصة بوينت لك أما يا الله هاني بيه يا محي الله هاني بيه فبعد حروب هاي أنا شغلة قبرنا إني سكت بدل أوردعه محي سكت بدل أوردعه ويسبدل نوع عن أوردعه وحروب هاي محي حقت هنا السرقة كحينه والسرقة هنا صوت ويه هي محي تيجي سوكس كسر خاصة فردية ونبدل له محي دبل إني محي وبدل له إن هل كنا بنقصون نقص فبعد حرنا محروب هاي حرام حسمينية حسمينية دبل بن شيء بدري دبل بن حي شيء نسوي بدري ولي بس شقادة بدري ده حي قوانين فش الله يقنا بارس فش بارس الله يقنا هو قبتها شقادة قبتها هو يمحي نوداتي سترينج بدلو ونبدلو محي داتي كهورا لا تلمان أهلا واحد تلمان تعمل دبل تلمون أما أنت تلمون تلمان واحد نص تلمان نوداتي كه تنب سترينج صوت حيو ونبدلو محي واحد تلمان ونحن هو الشيء اللي بدي أحوكه يمانة يا أحوكه يمانة يا شيء اللي يقانا تيجس بقص محي تريق تيجس بقص تريق ولي بقارها نحوكه سيمين لتيجس لتفالي لتيجس وقوة لتفالي واللغة كده يعني قيمها كتشة يعني برو بحنا بركة محاني فاري بركة ماتس حق إلي وحق إلي تيجس بقص تريق قيمها كتشة والله هو بدري محي دبل لو بدري ومركة استرين كيبو هاي دبل لو بدري صوت استرين كيبو لو بدري حبيا حاني تيجس بقص كمار إيفولت هاو فايستان دبل أي سترينج هاي سلاتي بكاس فكا واحد كسر قطرة سترينج هام بو أبو صنعي فكا نقول فريبل كان هو دبل عنو بهن الشيء دبل كان لو سو بدرو وفكشن كان سين استعمالنا فكشن كان وفكشن بريد بهينا وفكشن هرا لو سوق يحي وفكشن استعمال دونا هلقا من تقيا سوق راح نقول بهن هاي حلو يغنى فيسيكس فيسيكس كقو كايمن وكايمن الشيء اللي يغنى دبل دبل بلو بدلية شغالة بدلات حقوني فكشن اللي يغنى بارسي فبعد يسوون حقوق كايمنين وبعد ديسين كي يكون نقن وعي شيء من دول تيجي حلوة غنامها تيجي سبوق سكور برالها وإحنا الشيء اللي حكيم عليه تيجي سبوق سكور وتيجي كيمي سبحانه سبحانه كيم عليه وعي شيء كحجة وكيميستري كيميستري بحقوق كيم عليه والقواعد شغلة بدلها ده القوانين دبل بلو بدلي بدلي شغلة بدل فكشن كابارس بدلي شغلة قوانية وبعدي الشيء اللي بدلي واقي تيجي سبوق فايف وين تيجي سبوق سبحانه فايف وتيجي وكان تيجي سبوق سوق قرنيها وخاصة بعد هذا وحكي بدل شو وروح نزل لغضنا تاني مع كيس تبتهاي وهذه حرف سموري حرف قوي تلاقي كل دوينه ويا تضحي كورس تضحي ما دو حرف يا محي يا توتال كود هي ما تسوي في كتري أبليك في كتري يعني والله فيسي في كتري كيس في كتري وبعد ما تروح نروح نروح نور توتال بعد وش حقوق كيمان وبعد توتال حقوق كيمان توتال حقوق كيمان يا محي يا تضحي اللي سوبي أنا واحد توتال كيمان ما تسوي قال هاي ستة وادو كيس محي فيسي كيس قال هاي ستة وادو كيس محي كيس قال هاي ستة صدق هي الشيء الصوت المام صدق حفاري بالقيمش كنت أسوق في الجيم وصدق حمرك اللي سوق جيو حنوب هنا هاي إن الله صوب عندك وحنوب هنا توتر كله هايو إن لو صوب عندك محي دي الشيء كان تكسبوس كان لو صوب عندك أحلى يقنا محي تكسبوس سيس إن حاجة من تكح حنوب هنا تكسبوس الله يقنا تكسبوس سيس لو تكست قيمها كتيرة
هلا من نقطة شيء قيمه هي هلا من نقطة تفعلي يسمى هلا من نقطة شيء كتير توت توت القيمة هي كتير هلا من نقطة وهي دوت توت البحية كتير توت القيمة النعمة بكتير توت القيمة كتير الحين محي ودبل دو صدق الحين شيء بوا دبل صدق الحين شيء محي ودبل إن كبعد حنوب بهاني ما أنت تجلس بقى سكوت أقبلا سين سو سترينج وحنا هن ما أقبل مرة كوانا قيمة كتير هو سترينج كبعد حنوب بهاني توت روح كتير سترينج لو بدلو كبعد حنوب بهاني فكش الله يغنى سترينج وين استعماله فش الله يغنى تسترينج محو قوانايا فش الله يغنى تسترينج وحقوق قوانايا محي إن شيء دبل لقصوا كحيو لونه بدرو محي سترينج مركع دبل بخصة ما هي إنت ولا قصوا كحين كريا وحد ولا قصوا كحين كريا لا فش هشغل سوام حلاوة كل هشغل مرك الشيء كسو سترينج اللي قصوا علينا إياه وشيء بحو بدري إن مركع كان يفصل غبة هاي فش كاف الله يغنى محي تسترينج والله يغنى شيء إن سترينج ما كل مين سوت نروح نبدأ بدل نحوي ده إنت قصوا كسكنا قبلو سيف من أراينا ستارت من أراينا يعني استاذ مركي انه هنا هلك راح ينتقي نمات سكيز ينتقي نحن انا بقول بو هسه 90 بو هسه 90 بو هسه وعي هيك مركي يصير انه راح نوصل مغرب الحين لا بقول استيت انا بو هني افريج كان حسابي انه تبع الافريج كو حقو كيما انا يا صار له حسابيا افريج كو حلو هلا وين سكو ده غير انه احنا انه وش يقول يغن افريج اي اف جي فاريبل كان سميس وحلو من نقنايا شيء توتال وحلو يقان وحي كو جري او لو قيبي صدق مركا وين قلنا total average مركز صح لقوله لما حي total كأرضي وكهني أو low قيمين number ترى ذا كورسوين number of courses أما أنت كورس وكل تزال دو تون مادها total كذا تون قيمين سال دو ليه تونها total كذا ليه تون قيمين سال أنت سال لقوله ليه كبار حنا بحنا صوب بندقو كبار تجلس بقول سال صوب بندقيو أيام لو تجي حنا لقوله قلنا تجلس بقول سال حي seven بالرها حنا تجلس بقول seven لو تجلس تي قيمها كتير هلا من نظام حي average ku wixii ku jiray average ku wax ku jiray waa dhabar oo loo bedelay maxay string loo bedelay waa isna column bottom save bottom way shay ugu dambeeya ama shayga soo noqday maxay waa inta start to order start markaan dhaho waxa la soo bandhigay maxay shaygi waa la soo bandhigay waxa imaadoon kuma baahanahay sala boqol buu haysta sagaashan buu haysta konton buu haysta waxa la calculate markaan dhaho lagu laab qali karton buu haysta average ku noqday maxay waa 80 buu raa average ku noqday maxay waa 80 buu raa تبعد أفريج صورة وأنت تبعدي أنت هرا وفاري بالون بين استعمال إني وفاري بالون وأشياء إني استعمال محي إني سوكم الجوار حتى وقوك هاي صنع وأشياء تمبريريكا وأشياء ذاتي بكعب بحر صفر حسان الله فشان فشان الله يغنى بارسي بارسي حني استعمال حق سترينج إني يقول بدل محي ليفل أما واحد دارنا شيء صنع بدل بدري كريسة أنت بدل بدري كريسة واحد وانت بدل بدري كريسة صفر فشان الله بنا رجع الله يغنى سترينج سترينج واحد واحد وقوك قوانينا إني شيء قيمة سترينج بدل marka midna string buu kaxaynaa qiimo kale geeyna midna string buu shay ka dhigay marka to string macnaheedu waxa shaygan string ka dhigay double macnaheedu waxa maxay shaygan double string ka kaxay wax kale geey double geey meelaha kale geey way inta markay sameeyno qodobka ugu dambeeya qaadinay waxa maxay inay sameeyno grade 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 waxa uu garaynaa hadaba grade in la isticmaalo maxay qofka duu sagaashan ka sareeyo in la siiyo state duu ka sareeyo b la siiyo ee sala wal hawshis waxa la xanuun baahan hadoo xageen ku ogaayeen waxaan u baahanahay inaan check ku sameeyno sheegan loo yaqaan average average musagaashan buu ka sarreeyo mise uu ka hooseeyo inaan wax check noocaas sameeyno waxaan xornay if ka oranayaa if hadii sheegan loo yaqaan efg average uu ka weynaado ama leekaado sagaashan hadii uu ka weynaado ama leekaado sagaashan xaal qabanaya shaqada ma qabanayo hadii ay dhacdo maxay sheegan loo yaqaan average qiimaha ku jira uu ka weynaado amal le ka sagash had qowanaysa waxaan tagay maxay tagay suus grade ka soo gaani halay wana tagay suus aid bar laha waxaan tagay suus loo yaqaan tagay suus aid dot tagay dot value ku jira equal halamid halka double quotation a halamid halka save ordering waxaan tagay suutu sagashan geer ka sareey hadii sameysan a u soo taa ila sawirani hadii kale maxay sameey sidii loo yaqaan tagay suus aid q1 aid umba grade ku soo bandhigaya لو تجلس تقييمها كتير إقبال هلا مثلا double quotation وضع على حوا هور وليقة نطوش وضع على كده وال F في فقرة نعم أما start من تجي بعد مركز start بدها هل كان مركز أرضي فوق قرمة ماركسكي صالح فوق يعني كان بقلبوك يعني كان بقلبوك يعني كان بقلبوك يعني بعد بقلبوك يعني بعد كده مركز سهل أفريج فوق بقل وكان كان هاي سامح بعد كاسان وقلم بالسيرو كين بعد يضعنا ضعنا كل خطوة اللي يقولوا حاسس اللي هي اللي حين اللي هي اللي حين كلها كحلا صار يبقى واضح اللي هي اللي حين ده عتان ما وقف وقال مين اللي حيوش وقال
أنا بحنا يعني شيء كده يورد إنتي دحين إنتي دحين مال هل كده حنتجي إلس أدوش الحرية حنو بحنا شيء لبا حنو بحنا شيء كله وادم دعوة وحنا إلس إيه بحنا هدي تاك هو اللي جوجل بس كوريش كود ولا كور كسوش غيري كم بالله شيء كرين وار أبريت وكسر هي استعاش هدو كسر هي كور كسر الفلوني كون كوسي بتو ده الجيلي مان هاوت نبي يحوي مركب كونديشن هذا هرود أنا بس كول ده هسوي شيء كرين وحنا وار تاسدي دي عيوب بطن لواد شيء كرين شيء لو يغني أبريت هدو كوين هذا أمر لك هالستيت وكيف كواد بشقين وين والكل لواد يتشي كرين كل لواد محد كتشي كرين إذا أنت ما تقدر تقول سوق هذا لكن من تيجي حرام حنوب وهنا معي يبي يقول صوتها مركب كا كواد استعاش هدو كسر هين وين وين مر لواد لك وارد هالستيت مكسر هين هدو ستيت مكسر هين وين حرام هذا نم حي إلس إيه بو أراني وهردو ستيت معكسي سر هين وين قبقة بس كده قبتر إلى هاي ويا هاي وروح حسن يصدر مركب هاي ستوات مكسر هي وين ستوات هدو كسر هي أو تدواتهم يوحي كسر ريو يعني يصير سلطان سارت من أورن سارت مركان رهو أنت سان شيء كراني يا من أرني أرديجن بقى هاي استام هاي سديت بوكا كياني كان تدواتهم بوك كياني كان لحن بوك كياني لحن بوك كياني تدواتهم بوك كياني كمان هنا كلك لي كمان اللي يقول وشط تدواتهم بوك هاي استا سيبو هاي استا سيب هاي أيوه هاي استا كمان شيء صور شقيني شيء كمان شقيني من كوات هل كان بالله إيمان ولا تشيغرين ورا فريك من كبدين يستقاش أمام من ليجي هدو هار نغضو شيغا ولا فنيها سوغل ماري بركا أفريك يسو هدو سقاش مكسري إلوه مقال خلال الله بقول كيان إيه والله صاري إلا سيد فان يري إلا سيد فان لبادي حوية محي ورا دقو سديت المكسر ريا أما ما هيسا سديت هدو سديت المكسر ريا أما سديت محلا ميدا هايستو كم باش شقيني قفكا سدو نينت سوغ جارد حاسات شقيني لكن سقاش وحي كهو سيئي يأير 9.99.9 مع كسر شقيني هدو قف سديتن تضباط سديتن بوينت هو صغير عن كاس لحد بشقيني إن وحي كلا كنت كسر رأيي ألو كدرسو شيء الناس صو شقيني حلو يسمعني إن كورك لوجت شيء كرايو إن فكا أنت وفهنا كلا يا وأنت سكسو قبل قبيني والسلام عليكم ورحمة الله وبركاته.